اور تمام ادیبیں کوں، دوستیں کوں سلام۔ ہک قطعہ انتہائی باریک جیہاں سماعت فرمیسو کہ ہر کرب قطار کوں کپ چھوڑے، ہر کرب قطار کوں کپ چھوڑے، ݙکھ درد آزار کوں کپ چھوڑے، میݙے ظرف ضمیر دی ستری ہوئی ہک تند تلوار کوں کپ چھوڑے۔ میݙے ظرف ضمیر دی ستری ہوئی ہک تند تلوار کوں کپ چھوڑے۔ اور کجھ بچدے یا کجھ نئیں بچدا۔ ناشاد صاحب دستار کوں ݙکھائے کیویں استعمال کیتے، تساں بہت خوب استعمال کیتے۔ اور مقصد ہی زندگی دا شاعری دا ایہو ہے کہ کجھ بچدے یا کجھ نئیں بچدا، کردار بچاوݨ لازم ہے۔ کجھ بچدے یا کجھ نئیں بچدا، کردار بچاوݨ لازم ہے۔ ایں بے اعتبارے دور دے وچ اعتبار بچاوݨ لازم ہے۔ ہر اختر جھئیں منصور کوں اڄ ہر دار بچاوݨ لازم ہے۔ سر ویندے اختر ویندا کر، دستار بچاوݨ لازم ہے۔ سر ویندے اختر ویندا کر، دستار بچاوݨ لازم ہے۔ اور طارق صاحب ہمیشہ دستار کوں بچا کے ڳئے پئے۔ اور ٻیا ݙیکھو کہ کجھ کجھ نیاز مندی، کجھ کجھ غرور ہووے۔ کجھ کجھ نیاز مندی، کجھ کجھ غرور ہووے۔ اپݨے پرائے کوں پرکھݨ جوڳا شعور ہووے۔ کجھ کجھ نیاز مندی، کجھ کجھ غرور ہووے۔ اپݨے پرائے کوں پرکھݨ جوڳا شعور ہووے۔ کجھ وی نہ ہووے پلے، کوئی ڳالھ کائنی اختر، زندہ ضمیر دل وچ غیرت ضرور ہووے۔ زندہ ضمیر دل وچ غیرت ضرور ہووے۔ ہک مسدس ٹائم تھوڑے تھوڑے ہن پئے، ٻہوں کجھ سوچ کے آئے سے، مگر ہݨ موسم اینجھا ہے پیا۔ ہک مسدس سماعت فرماؤ کہ زردار نظردن شاہیاں تے، اڳوان نظر نہیں آندے۔ زردار نظردن شاہیاں تے، اڳوان نظر نہیں آندے۔ بس ٹائیاں کوٹ نظردے ہن، گریوان نظر نہیں آندے۔ بے ایمانیاں لاتھن ہر جا تے، بے ایمان نظر نہیں آندے۔ مخلوق نہیں ماندی دھرتی تے، انسان نظر نہیں آندے۔ پیا پیسہ پکرے ہر جا تے، ایمان پتہ نہیں کنتے ڳئے۔ ودا اختر تر تر ݙیہدا ہاں، انسان پتہ نہیں کنتے ڳئے۔ مہربانی جناب۔